الدين ارواح. فرضوا علي على يجوا كاش خير من الناس. باينة ما دار والو، لا les passes باينة. علاش ماشي discipline؟ عباس حبيبي ça va bien انت؟ علاش ما دخلش كلاس هذا في ال gardien؟ هما كان دخل ال gardien place gardien يربحوا الجزائر، يربحوا الجزائر. Hola, buenas tardes, salud para todos. Y aquí estamos yendo al estadio para soportar al equipo nacional Argelia, que va a jugar contra Guinea. Aquí estamos en un tráfico horrible por culpa de, no sé, de muchos coches, mucha gente, mucha policía. No sé lo que está pasando. كما راكم تشوفوا الشبيبة هنايا la chaîne باش ندخلوا للسطاد هذا. عمي نفس السيناريو تاع كيما اللي فات. الله يدوم اخويا، الله يدوم فرحه ان شاء الله. لينا والبوملي ان شاء الله. ها c'est bien la fête. ندخلوا اللاعبين. بايحه بايحه مو وين شريتي فيها؟ ها؟ في الال ادخل برك وين برك وين عقبتي validé هنا ماشي بنظمها. مع l'artiste تاعنا هنا يا حبيبي. عليك الجزائري l'Algérie. l'Algérie خويا عبد الله المايسترو. Joga bonito. شوفوا غينيا contre Algérie، وانا اليوم راني سامبا برازيلي. غاشي كبير اليوم. لا لاباس خويا، الله الحمد لله بيبي. تزيلبوا مليح الله يبارك يا خو، فيها خير ان شاء الله. انا نربحوا ان شاء الله خويا. يا الشاوي وتكرانا وعبد النور خويا. وزكي الحداد. تحية سطيوطيو ابراهيم. ابراهيم ما كان ابراهيم. عبد الله. Le meilleur sur le monde. والماتش كيف حبيبي؟ نربحوا ان شاء الله. ما كاين والو gardien. كنت معاهم نربحهم خويا. فيها خير ان شاء الله. نربحهم ان شاء الله. انا اللي معاهم نربحهم. كيفاش؟ نعاودوا نماركوا لهم حبيبي ونربحوا ان شاء الله. نعاودوا لهم في ال score. نعاودوا لهم ان شاء الله. شكون يماركي؟ شكون يماركي يا حبيبي؟ شكون هم؟ ان شاء الله نربحوا خويا، فيها خير ان شاء الله. مازال 5 دقائق. لكن يماركيها نصروا ان شاء الله. يماركيها. وشنو فيها خير ان شاء الله. gardien ما يصلحش. واش خاص ال gardien؟ لازم يعيطوا لك ليك؟ ناس يعيطوا لي ان شاء الله. دير شو هذا. قول l'entraîneur عطي له كلمة. يا خويا ان شاء الله يا فيها عيط لي ان شاء الله ونربح ان شاء الله. نربح هكذا ان شاء الله فيها خير ان شاء الله. ما تمشي من كلمة والله نسبه خسارة غير ال gardien. ال but الاول، ال but ال deuxième ولا الاول. خلطه l'entraîneur كيما عيطش سفيان. وسبب الخسارة سفيان كي جاي يتفرج. ماشي انايا. Hola, saludos para todos. Ya acabamos con el partido y ahora para ir a casa. شبيبة، نهاية اللقاء، انتهى اللقاء بفوز منتخب غينيا ب2-1 على المنتخب الجزائري في أول تجربة رسمية للمدرب بيتكوفيتش اللي راح مازال نزيدو نشوفوه في اللقاء الجاي مع أوغندا يوم الاثنين القادم. حظ موفق، الجماهير راحت. لا انا نجيب لهم الماتش هنايا، الله غالب فيها خير ان شاء الله. راك بايعها يا سفيان. بايعها ما بايعها يا سفيان. سفيان وانا سفيان شبح الملعب. كلمة بمناسبة اللقاء. كان غير دخلت ماركيت كاش بيت ولا زوج. خصيت انت خصيت. حنا رانا خارجين دركا، نتلاقاو في فيديو قادم. نهار الاثنين ان شاء الله نروح لاوغندا، هذا هو ال groupe، نروح لاوغندا، نتلاقاو في اوغندا في ادغال افريقيا. السلام عليكم. شوفوا الصالون اذا شرينا les billets نروح، اذا ما شراش les billets تاع الطيارة. الله غالب. هكذا تهلاو في روحكم و viva joga bonito. معروف صالون بها عرضه معروف. انا درت له dédicace من هنا. تحية صالون. ربحونا بصحتهم وان شاء الله نعاودوها، ان شاء الله نربحوها، ان شاء الله نعاودوها ان شاء الله خويا. سفيان les hommes اتعلم بك تلعب بك، طريني بك اطريني وتعلم تلعب. ما شاء الله تعلم من عندك. لازم يطريني ويتعلم، وعمي علي ثاني يتعلم يلعب. ما زيد نتعلموا. بارك الله فيك، هذه عندك فيها الحق. عباس حبيبي ça va bien يا خو. علاش ما دخلش بلاصة هذاك ال gardien؟ هما كان دخل ال gardien بلاصة gardien يربحوا الجزائر. يربحوا هذه هي زعما. كانت جيب الحل. دير النتيجة سفيان، اما égalisation. Bien sûr نحكمها تعلق بك شي تشبك. اخويا صاحبي سفيان هذه هي. نجيبها انايا والله نجيبها. مضمونه سفيان مضمونه. مضمونه صار عليك. اقل شيء ماتش ليلة. اقل شيء جيب égalisation. ايه bien sûr كما ما يصلحش. لازم يطريني. لازم. ما عندوش réflexe. ما عندوش خبره. ما عندوش حبيبي.